مورخین لکھدن، جو ݙوہیں چاچا بھتیجا نخاشہ ڳئے، جس ویلے بیدار ہوئے، آہدن ونڄ ٻچڑا میدان، جیڑھا شہید میدان ونڄے ہا، پہلے بیبیاں نوں سلام کریندا۔ اے شہزادہ وی آئے خیام والے پاسے، جس ویلے بیبیاں نوں سلام کرݨ لڳا ہے، آہدے پھوپھی اماں، میری ماں دا خیال کریں، اوندا سہارا فقط میں ہاں، میں میدان ویندا پیاں۔ أجركم على الله۔ جس ویلے شہزادہ میدان وچ آیا ہے، ݙاڈھی سوہݨی جنگ کیتی سی۔ ہک ارزق لعین شامی ہے، وݙا پہلوان ہے۔ علماء فرمیندن ایندے ست پتر ہن۔ اے ہک ہک نوں بھڑیندا، جناب قاسم ہک ہک نوں فنار کریندا رہیا ہے۔ جس ویلے ایندے ستے پتر مارے ڳئے، جناب قاسم واپس آئن، آہدن چاچا پیاس مار مکائے، گھٹ پاݨی دا ݙیو ہا، انہاں کوں ݙساواں جو علی جنگ کیویں کریندا۔ پاݨی تاں ہا کوئی نہ، میݙے مولا سلیمان انگوٹھی، سلیمانی انگوٹھی بھتریجے دے منہ وچ رکھے، کجھ تسکین ہوئی ہے، شہزادہ واپس ڳیا ہے۔ یا ارزق لعین حرامی خود آیا ہے، اس ویلے میݙا مولا زمین تے جھڑیا ہے۔ آہدن بنی ہاشم دے ٻچے جلدی آؤ۔ جس ویلے ٻچے قریب آئے، میݙا مولا آہدے، میں دعا منگنا، تساں آمین آکھائے۔ میݙے مولا دعا منگیے، ٻچاں آمین آکھائے۔ مولا نے ایݙا وار کیتا ہے جو ارزق دے ݙو ٹکڑے ہوئے۔ مولا حسین آہدن، الحمدللہ، سوہݨا ودا لڑدا ہے یا جنگ کریندا ودا ہا۔ یا اے عمر سعد حرامی آہدے، میں ݙٹھے شہزادہ میݙے کول آوݨ لڳا ہے، مینوں پک لڳ ڳئی ہے جو شہزادہ ہݨ مینوں مریندا ہے۔ میں اعلان کیتا ہے، جلدی کرو، حسن دے یتیم کوں مارو۔ اے آہدن ایندے اعلان کرݨ دی دیر ہئی، کوئی تیر مارے، کوئی پتھر مارے۔ ہک حرام زادے گرز دا وار کیتا ہے، جیڑھا شہزادے دے سر وچ لڳا ہے۔ شاعر نے قلم چاتی ہے، آہدن یتیم نواز ہو یتیم سمجھ کے، ہݨ لاش یتیم دے آوݨ تے کوں واسطہ اکبر اصغر دا، ہݨ لاش یتیم تے آوݨ۔ سید رو رو کے آہدے، میݙا پھس ڳیا ای پیر رکاباں وچ، میݙی تاب الحناک ولاوݨ۔ مورخین علماء فرمیندن، حسین وی آیا جیویں جھک توں پاݨی آندا ہے۔ حسین دے پہنچݨ توں پہلے شہزادے دے گھوڑے بھڄ ڳئے ہن۔ جس ویلے بھتریجے دی لاش تے آیا ہے، ہک پھل اتھوں ملیا ہے، ہک پھل اتھوں چاتا ہے۔ کئی کئی جاہ توں آواز آیا، چاچا، بھتریجا اتھے ہی۔ غریب ہوں پاسے بھڄیا، وت کئی پاسوں آواز آیا، چاچا، بھتریجا اتھے ہی۔ جس ویلے ڳنڈھڑی چا کے میݙا مولا اتھے آیا ہے، ݙٹھا اکبر دی لاش ہئی، اکبر دے نال بھتریجے کوں سمائے، ہک ہتھ اکبر دی چھاتی تے رکھے، ہک جناب قاسم دی چھاتی تے ہتھ رکھے۔ آہدے میݙا اللہ ہݨ تاں راضی ہے، میݙے جوان مارے ڳئے۔ أجركم على الله۔ یا ماں آئی ہے، کیا ݙیندی ہے؟ ہک ٹکڑا چیندی ہے، وت رکھیندی ہے، ٻیا ٹکڑا چیندی ہے، وت رکھیندی ہے، کجھ دن کے ٻیٹھی کریندی ہے۔ بی بی رو رو کے آہدی ہے، ٻیٹھی بر ݙوبے دیاں چہرے نہیں لبھدے ہتھ۔